اسان جو ايم پي آهي حيدرآباد جو 80 سال جو آهي، ٿورڙو ڊگهڙو آهي ۽ ان جي 22 سال جي گرل فرينڊ هئي. ان هن تي پريشر رکيو سي ايم جي ٿرو، ادي جي ٿرو، ٻين جي ٿرو، مان ان جو گواهه آهيان ته هن کي چئين تون ان کي ويهارين ڇو ٿو، هروڀرو متان جائي ڪجهه لکي نه سگهي، پر نمبر ڏيو نالو ڏيو ڇا آهي هن جو، اسان ڪري ڇڏنداسين. ۽ she is serving as a T O officer. مان اهو به توهان کي ٻڌايان ٿو، مان ڪنهن کي نه ٻڌايو اهو، ٺيڪ آهي. ته هاڻي جڏهن توهان ملڻ ٿا وري مٿو توهان ايف I آرون ڪرائيندو. هو جيڪو ماڻهو آهي هن وقت به اليڪٽيڊ آهي هو ته هاڻي به آهي يا اڳ ۾ هو؟ سر سليڪٽيڊ آهي and she is serving in Sindh. اڇا اهو پنهنجو ان ۾ آ مخصوص سيٽ تي. نه سر نه توهان چيو نه پاس ٿيل آ. M P M N M P نه نه اهو ته اليڪٽيڊ آ اهو اليڪٽيڊ آ هن وقت به آهي. تازو ان پورٽ فوليو به انجواء ڪيو آ سٺو پر هاڻي ان کان ورتو اٿو واپس. بس بس ٺيڪ آ حيدرآباد هيترو ته آهي. ها بس ٺيڪ آ. ٺيڪ آ اهو به مونکي ڊفرميشن موڪلي جواب ڏيندومانس فوٽن سان گڏ ڏيندومانس جواب. نه نالو ئي توهان نه کنيو ته ڇا جو سر مان 80 سال جو ڪير آ پوڙهو ڊگهڙو ڪراچي ۾ ڳوليو وڃي حيدرآباد ۾ ڳوليو ٽي چار ته ماڻهو آهن. ٺيڪ آ هلو مان اڃا اڇي وي ايٽ گاڏي ته ساجد ان جو پيء ۽ ڊرائيور آ چلو بابا بس بس هاڻي اڃا ڇا ماڻهو سمجهي ويا هاڻي ٻڌائي ته چئو نه بس هاڻي ضروري ڪونهي ته هاڻي منهنجي ان ۾ نالو کڻو. سوال اهو هوندو آ ته بابا هي ماڻهو ايترو ڇو ٿو ۽ رڳو اڪيلو اهو نه هوندو هاڻي هي منهنجا جيڪي ٻه فون ٿي زويب هي اهي گرين سان اٽينڊ ڪرڻ جو ريڊ سان ڊڪلائن ڪرڻ جو فون ناهي هي پنج سو 256 جي بي ٻه ٺيڪ آ ڪو ته ڊيٽا پيو هوندو نه وري ان جو بيڪ اپ به آهي متان مان ڪو رستي ۾ ڦرائن بيڪ اپ به آهي هم بولتي همين ڇيڙو تو تمهاري ڇيڙ خاني ڪي عادت هي هم ختم ڪر نه اڇا هڪڙي شي.